ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھاجىرەتتىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ھەممىڭلارگە ئىستانبۇل كاتتا ئايرودرومىدىن سالام. بۇ يەرگە قارىساق، بۇ يەردە ئىنتايىن بىر گۈزەل بىر جامى ئىستانبۇل ئايرودرومىدىكى دىققىتىمنى چەكتى. ناماز ئوقۇش ئۈچۈن بۇ يەرگە كېلىۋاتىمىز. سۆيۈملۈك قېرىنداشلىرىم بىلەن بۇ جامىنى بىللە زىيارەت قىلغاچ، بەزى بىر يۈرەك سۆزلىرىمنى دېگۈم كەلدى، سۆيۈملۈك قېرىنداشلار. سۆيۈملۈك شەرقىي تۈركىستان خەلقىمىز، بىز بۈگۈن بۇ ئايرودرومغا كېلىش سەۋەبىمىز، بىزنىڭكى، بىز بىلەن دائىم بىللە بولغان تۈركمەنلەر ياشلار رەئىسى سېيىت قېرىندىشىمىزنىڭكى ئايال بالىلىرى، ئاللا خالىسا، يەنە بىر سائەتتىن كېيىن مۇشۇ ئايرودرومغا چۈشىدۇ. يەنى ئافغانىستاندىن. ئافغانىستاندىن مۇشۇ نورمال كېلىش ئىنتايىن تەس بولۇپ، بۈگۈنكى شارائىتتا ھەممە ئادەم قاچاق، ئوغرى يول بىلەن كېلىدىكەن. لېكىن بىز ئاللانىڭ ياردىمى بىلەن، بىز تاشقى ئىشلار باكانلىقى ھەم مىللەتچى پارتىيەلەر بىلەن كۆرۈشۈش ئارقىلىق، ئاللانىڭ ياردىمى بىلەن ھەم ئاق پارتىيە بىلەن كۆرۈشۈش ئارقىلىق بۇ قېرىندىشىمىزنىڭكى ئوغلىنى، قىزىنى، ئايالىنى قانۇنىي يول بىلەن پاسپورت، ھەممە نەرسىنى ھەل قىلىپ، ئىنشائاللا، تۈركىيەگە ئەكەلدۇق. ئاللا خالىسا، يەنە بىر سائەتتىن كېيىن ئايرودرومغا چۈشىدۇ. بۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئاق پارتىيە، مىللەتچى پارتىيە ھەم ئۇنىڭدىن باشقا تاشقى ئىشلار باكانلىقلىرىغا رەھمىتىمىزنى بىلدۈرىمىز، ئەلۋەتتە. بۇ قېرىندىشىم شۇ ئايال بالىلىرىنى چىقىرىشتا مەن ئىنتايىن چوڭ يول ماڭغاچقا، مېنى بىللە كېلىش تەكلىپ قىلغاچقا، ئىنشائاللا بىز بۇ يەرگە كەلدۇق، ئاللا نېسىپ قىلسا. بۇ جامى ئاجايىپ گۈزەل، قېرىنداشلار. نەچچە يىلنىڭ ئالدىدا، ئاللانىڭ ئىزنى بىلەن، بىز مۇشۇ ئۆزى تۈرك ۋەتەنداش بولاپ بولغان بىر قېرىندىشىمىزنىڭكى، ئىككى دانە ئۇيغۇر قېرىندىشىمىزنىڭكى بىر ئوغۇل، بىر قىزىنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىن دادىسى قەھرىمانلىق بىلەن ئەكەلگەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەركەكلىرى بۇمۇ، ئابلا؟ Şuradan girebilirsiniz. تەشەككۈر، ئابلا. سۆيۈملۈك قېرىنداشلىرىم، خاپا بولماڭلار. جامىغا تۇنجى قېتىم كىرىشىم، شۇڭا ئىشىكنىمۇ تاپالمايۋاتىمەن. ئەمما بەك گۈزەل بىر جامى. مەن مۇشۇ بىر مەسچىتنى كۆرسەم، بىر كۆۋرۈكنى كۆرسەم تۈركىيەدە، يەنە بىرسى نېمە دەيمىز؟ ئۇنىۋېرسىتېتلارنى كۆرسەم، جامىلەرنى كۆرسەم، باشقىچە بىر ھاياجانلىنىمەن، سۆيۈملۈك قېرىنداشلار، مەدرەسىلەرنى كۆرسەم. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا تاجاۋۇزچى كاپىرلار چېقىۋاتقان نەرسە مانا مۇشۇ جامى. قاراڭلار. دۆلىتىڭ بولسا، سۆلىتىڭ بولىدۇ دېگەن يېرى. بەك گۈزەل جامى ئىكەن بۇ، قېرىنداشلار. يەنە بىرسى شۇ مەدرەسىلىرىمىز ھەم ساغلام بولغان مەكتەپلىرىمىز، يەنى ئۇنىۋېرسىتېتلىرىمىز يوق، ئەلۋەتتە. ئاللا خالىسا، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى قۇرۇۋالساق، ئەۋۋەل قىلىدىغان ئىشىمىز نېمە دېگەن ۋاقىتتا، بىرىنچى ئۇنىۋېرسىتېت ھەم مەدرىسە. مۇشۇ ئوقۇتۇش، مائارىپ ئىشىغا ئىنتايىن جانلاندۇرۇشىمىز لازىم. چۈنكى نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، سۆيۈملۈك قېرىنداشلار، ئاللا مۇبارەك سۇبھانەھۇ ۋە تەئالا قۇرئان كەرىمنى نازىل قىلىپ، تۇنجى ئايەتتە، «اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق.» ئوقۇ، دېدى ئاللا تائالا. ئاللانىڭ نامى بىلەن ئوقۇ. بىز ساڭا قەلەم بىلەن خەت يېزىشنى ئۆگەتتۇق، دېدى. بۇنىڭدىن نېمىنى بىلىۋالىمىز دېگەندە، ئاللا تائالا ھەممىدىن ئوقۇشنىڭ، ئىلىمنىڭ نەقەدەر مۇھىم بولغانلىقى ئۈچۈن، بىز ئۈممىتى مۇھەممەد، يەنى مۇسۇلمانلارغا تۇنجى بولۇپ ئىنسانىيەتكە ئوقۇشقا بۇيرۇغان، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ مەدرىسە، ئۇنىۋېرسىتېت، مەكتەپلەر ھەممىدىن مۇھىم. ئاللا خالىسا، ۋەتىنىمىز مۇستەقىل بولغاندا، پۈتۈن دۇنياغا داڭلىق بولغان مەكتەپلەر، ئۇنىۋېرسىتېتلەر ئىنشائاللا سېلىنىدۇ. ھەم كۆۋرۈكلەر دېگەنگە ئوخشاش. ئاللا خالىسا. ئۇنىڭدىن كېيىن قالغان بىنا ۋە ھاكازا نەرسە، ئۇنىڭدىن كېيىنكى ئىشلار. بىر دۆلەتتە كەم بولسا بولمايدىغان ھەم ئەڭ تونۇلمىسا بولمايدىغان نەرسە. مىسال، بىز دۇبەيدە دۇنيادىكى ئەڭ ئېگىز بىنانى ئۆز كۆزىمىز بىلەن كۆردۇق، قېرىنداشلار. ئەسلى ئەڭ ئېگىز بىنا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا سېلىنىدىغان يەردە. نېمە ئۈچۈن دېگەن بىر سوئال چىقىدۇ. چۈنكى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان زېمىن، تۇپراق نېمىسى دۇبەينىڭكىدىن نەچچە ھەسسە ياخشى. ھەم كۆپ يەر تەۋرەش بولمايدۇ. ھەم جەنۇب، شىمال تەرەپلەردە ئۆزىگە لايىق ئالاھىدىلىكى بار. ئاللا خالىسا، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ بايلىقى ھەم ئۇيغۇرنىڭكى چېچەنلىكى، ئەقىللىقلىقى بىلەن ئىنشائاللا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغاندىن كېيىن، ئەلۋەتتە، دۇنيادىكى ئەڭ ئېگىز بىنانىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا بولىدىغانلىقى مۇقەررەر. ئىككىنچى، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا دۇنيادىكى ئەڭ چوڭ ئۇنىۋېرسىتېت مەكتەپنىڭ سېلىنىدىغانلىقى، بۇنىڭغا ئىشەنچىمىز كامىل. بۇ قۇرۇق گەپ ئەمەس. باشقىلارغا چۈشتەك بىلىنىشى مۇمكىن، ئەمما مەن ئۈچۈن چۈش ئەمەس، قېرىنداشلار. نېمە ئۈچۈن دېگەندە، چۈنكى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان پۈتۈن تۈرك تۇپراقلىرىغا، قىرغىز، قازاق، ئۆزبېكىستان دەيلى، تۇنجى بولاپ مائارىپ تارقاتقان، دىن تارقاتقان يەر. شۇنىڭ ئۈچۈن دۇنيادىكى ئەڭ گۈزەل جامى، سەئۇدى، مەككە، كەبىگە يەتمىسىمۇ، نورمال جامىلەرنىڭ ئىچىدە ئەڭ گۈزەل جامى، ئەڭ گۈزەل ئۇنىۋېرسىتېتلارنىڭ بولۇشى، بۇ كېرەك ھەم بۇ شەرت، قېرىنداشلار. مىسال، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا دۇنيادا ئەڭ ئالىي بولغان بىر دوختۇرخانىنىڭ بولۇشى. بۇنىمۇ نەچچە قېتىم دېدۇق. دۇنيادىكى تۆت چوڭ كەشپىياتنىڭ ئىككىسى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىن، يەنى ئۇيغۇرلارنىڭ قولىدىن چىققان. بىرى قەغەزچىلىك بولسا، بىرى دوختۇرلۇق دېدۇق، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭكى مىللىي تېبابىتى خىتاي زۇلۇمىدا بولاپ، مۇشۇنچىلىك تۇرغان بىلەن ئەركىن بىر بۇ دۆلەت بولغان بولساق، ئەلۋەتتە بىزنىڭ مىللىي تېبابىتىمىز خىتاينىڭ جۇڭيۇ تېبابىتىنىڭ نەچچە ھەسسە ئۈستىدە، ھەم تارىخى ئۇزۇن، ھەم زەرەرى بولمىغان، ئەمما پايدىسى بولغان. ئۇيغۇرلارنىڭ تېبابىتى دۇنياغا مەشھۇر بولغان بىر تېبابەت، ئەلۋەتتە. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭكى دۇنيادىكى ئەڭ مەشھۇر، مەيلى ئېگىز بىنا، ھەم جامى، ھەم مەكتەپ، ھەم ئۇنىۋېرسىتېت ۋە ھاكازا. ھەممە جەھەتتە ئەڭ بىرىنچى بولۇشقا تېگىشلىك بولغان نۇرغۇن خۇسۇسىيەتلەر بار. ئاللا خالىسا، بۇ مۇستەقىل بولغاندىن كېيىن روياپقا چىقىدۇ دەپ ئويلايمەن. ئاللا خالىسا. سۆيۈملۈك قېرىنداشلىرىم، ھېلىقى كۆپ گەپ قىلساق قۇلاققا يۈك بولىدىغان، ئاز گەپ قىلساق خەلق ئاڭلايدىغان ئىشكەن. شۇنىڭ ئۈچۈن گېپىمنى مۇشۇ يەردە تاماملايمەن. ئاللا ھەق مۇبارەك سۇبھانەھۇ ۋە تەئالا ھەممىمىزگە ياردەمچى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.